دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. ڏيڍ سال اڳ قتل ٿيل ڪمال خان بوزدار جي وارثن جو پاڪ ڪتاب کڻي ايس ايس پي آفيس آڏو جوابدارن جي گرفتاري لاء احتجاج. ڪڪڙ ٿاڻي جي حد ڳوٺ الهه بخش بوزدار جي رهواسين جاويد خالد حسين مقتول جو ڀاء جمال دين ۽ مقتول جي بيوه مسمات رشيده پاڪ ڪتاب کڻي ايس ايس پي آفيس آڏو روپوش جوابدارن جي گرفتاري لاء احتجاج ڪيو آهي. ڏيڍ سال اڳ عبدالجبار بوزدار، غلام نبي بوزدار، حاڪم علي، گل علي حسن بوزدار ۽ ٻين ٻن ٻين نامعلوم وارن اسان جو ڇيلو چوري ڪيو نيڪ مرد رئيس در محمد بوزدار فيصلو ڪيو جنهن ۾ هو ڏوهي ثابت ٿيو پر مخالف ڌر به ڏنڊ چٽي به نه ڏني جاويد علي بوزدار فيصلي کان پوء مخالف ڌر فجر جي وقت نماز تان واپسي تي ڪمال خان کي گوليون هڻي قتل ڪيو جمال الدين بوزدار. ڪڪڙ پوليس روپوش جوابدارن کي گرفتار نه ٿي ڪري، هنن مطالبو ڪيو ته روپوش جوابدارن کي گرفتار ڪري عدالت ۾ پيش ڪيو وڃي. مظاهرين S S P Dadu, D I G Hyderabad کي به کوڙ ساريون درخواستون ڏنيون آهن، ڪڪڙ پوليس بااثر جوابدارن جي گرفتاري کان لاچار بڻيل آهي.